السلام علیکم، میں ہاں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ساݙی دعا ہے جتھاں رہو خوش رہو، آباد رہو، کھلدے مسکریندے رہو۔ دوستو، اڄ ہک ویڈیو گھن کے تہاݙے سامݨے حاضر تھئے ہیں۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے ٻہوں اہم اور دلچسپ ویڈیو ہے۔ اڄ دی ویڈیو اے وے، ساݙے ہک دوست ہن چکوال دے وچ، تے انہیں دوستیں ساݙے واسطے ہک گفٹ بھیڄے۔ پہلا یوٹیوب تے ساکوں اڄ گفٹ ملدا پئے۔ او گفٹ کیا ہے، میکوں وی پتہ کوئی نہیں۔ جی ہاں، تے تہاݙے سامݨے اوں گفٹ کوں ہݨ کھلیندے ہیں، ݙیہدے ہیں کہ ایندے وچ کیا ہے۔ ویڈیو تساں اینڈ تک مکمل ݙیکھݨی ہے، انشاءاللہ تہاکوں مزہ آسی اور تہاکوں چس آسی۔ تے لکھیا کھڑے عبدالرحمان چکوال، حکیم خان ولاگ۔ آؤ سائیں، اے ہݨ گفٹ ہے، کھلیندے ہیں، ݙیہدے ہیں ایندے وچ کیا ہے۔ ساݙے نال رہسو۔ تے ہݨ پتہ نہیں کھلدا کیݙو ہے، ساکوں تے اے وی نہیں پتہ۔ اچھا، کوشش کریندے ہیں، نہ تاں وت ساݙا کیمرہ مین ٻیٹھے، اوکوں آکھسوں او کھول لیسی۔ فی الحال آپ کوشش کریندے ہیں، متاں کھل ونڄے۔ کھول۔ اے ایں کھلدے۔ جی دوستو، بور نہیں تھیوݨا انشاءاللہ، ٹینشن نہیں گھنݨی۔ ایندے انباکسنگ کریندے پئے ہیں، کھلدا نہیں سیمو۔ کھولو یار، دوست بے تاب ٻیٹھن، کھول تے سہی ہݨ۔ ݙیہدے ٻیٹھن، پتہ نہیں کیا ہے کیا نہیں۔ ہاں، ہاں، اوئے، اوئے، اوئے۔ اے گفٹ ہے، اے گفٹ ہے۔ ہائے دوستو، اے گفٹ۔ ہائے، گھڑی ہوسی۔ چلو، کھول کے ݙیہدے ہیں۔ انہیں سمجھے شاید اے الارم لیندا ہوسی، الارم واسطے گھڑی بھیڄوں چا۔ چلو، ہݨ ایکوں کھلیندے ہیں تے وت کھول کے ایکوں چیک کریندے ہیں، لیکن ایندے وچ کیا ہے۔ بڑی دوروں گفٹ ہے تے ایکوں ہݨ کھلیندے پئے ہیں۔ پتہ نہیں ایندے وچ ہے کیا۔ کھل ونڄ یارا۔ دوستو، اے ݙیہدے پئے ہو؟ ہیں؟ اے چاہے یار۔ واہ۔ پتہ نہیں چاہے، ایکوں ہݨ کھلیندے ہیں تہاݙے سامݨے۔ کھل ونڄ واہ یار، کھل ونڄ۔ اچھا، ہݨ پتہ لڳے۔ اے ہے ویڈیو بݨاوݨ والا چھوٹا پرزہ، جیکوں آہدن سٹینڈ، چھوٹا سیلفی والا۔ واہ جی واہ۔ تساں ݙٹھا ہوسی میݙی ویڈیو دے وچ، میں جیڑھے ویڈیو بݨیندا رہندا، او ویڈیو ہی ہلدی رہ ویندی ہے۔ او ایں وجہ کنے کہ میݙا اے چھوٹا سٹینڈ کائنا ہئی۔ اللہ سائیں چھوٹا سٹینڈ ݙے ݙتے۔ تحفہ ہمیشہ تحفہ ہوندے، گفٹ گفٹ ہوندے، چاہے ہووے چھوٹا چاہے ہووے وݙا، گفٹ ہمیشہ گفٹ ہوندے۔ ہݨ جیڑھا ہے نا، ایکوں کھلیندے ہیں، اے وݙا ہی تھیندے، تے ہݨ جیڑھا ہے نا، اتھاں ایکوں چیک کریندے ہیں کہ اے کیویں چلدے، کم ݙیندے یا نہیں ݙیندا۔ ایکوں ہݨ ایندے وچ لا کے تہاکوں ݙکھیندے ہیں بھئی اے کیویں ایندے وچ ویڈیو بݨدی ہے۔ اے ایکوں لیندے پئے ہیں، طریقہ میکوں کائنی، پہلی دفعہ، بھاویں تے بھن کھڑاں ایکوں، بھاویں تے کوئی کم ونڄ تھیوے پچھے۔ اے کیویں تھیندے یار، اتنا اچا؟ اے تیری خیر ہووے۔ اے ہݨ لڳ ڳئے دوستو۔ تے ہݨ ایکوں لا کے چیک کریندے ہیں ݙیکھ، اے چلدا کیویں ہے۔ آؤ سائیں، ایکوں لیندی لیندی جا تے نا، او بٹن تے زور آئس آف والے تے، او موبائل آف تھی ڳئے۔ ہݨ موبائل تھیندا پئے آن، وت ایکوں چیک کریندے ہیں۔ اے وی ݙکھا۔ ݙیہدے پئے ہو دوستو، اے سٹینڈ ہے، واہ جی واہ، ایندی اشد ضرورت ہے۔ اللہ پاک نے سٹینڈ ݙے ݙتے۔ ہک ہوندے ٻیا وݙا سٹینڈ، او جیڑھا رکھ کے سامݨے بندہ ٻہہ کے ویڈیو بݨیندے، او وݙا سٹینڈ ہوندے، اے ہے چھوٹا سٹینڈ۔ اے چھوٹا ہی تھی سڳدے، کوئی جتھاں مرضی گھدی ونڄو، ایں ویڈیو بݨاؤ ٻیٹھے۔ الحمدللہ بہترین ہے۔ انہیں دوستیں دا میں شکریہ ادا کرینداں جنہیں اتنی دوروں میرے واسطے سپیشل چھوٹا سیلفی سٹینڈ بھیڄے۔ انہیں دا ٻہوں ٻہوں دل دے نال، دل دی اتھاہ گہرائیاں دے نال میں شکریہ ادا کرینداں۔ گفٹ ہمیشہ گفٹ ہوندے، چھوٹا ہووے یا وݙا ہووے۔ ٻہوں مہربانی بھائی عبدالرحمان صاحب، تساں چکوال اچوں ساکوں یاد کیتے، اللہ پاک تہاکوں ڈھیر ساریاں خوشیاں نصیب کرے، اللہ پاک تہاکوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے، تہاݙی فیملی کوں وی اللہ پاک خوش رکھے۔ اور اے سٹینڈ آ ڳئے، ہݨ چھوٹے سٹینڈ دا پروگرام ہے انشاءاللہ۔ تے دعا کرو انشاءاللہ چھوٹا جیڑھا ݙوجھا سٹینڈ ہے ایندے کنے وݙا، یعنی فرش تے رکھݨ والا۔ تے ہݨ اوندا پروگرام ہے تاکہ کتھائیں بندہ ٻہندے جو ہے آسانی نال ویڈیو بݨ ویندی ہے۔ تے ہݨ کہیں ویلے انشاءاللہ او اساں گھنݨا ہے۔ تے اللہ پاک آسانی فرماوے، دعا کریسو۔ تے اتھائیں دوستو کریندے ہیں ویڈیو دی اینڈ۔ تے میرا خیال ہے چیک کروں چا پتے۔ آن تھیندے نہیں تھیندا، بس اے اتنے بٹن دبیا کھڑے۔ ول انشاءاللہ کہیں ٻئی نیکسٹ ویڈیو دے وچ ایندے نال اساں ہݨ ویڈیو بݨیسوں، انشاءاللہ تہاکوں منظر ݙکھیسوں۔ اتھائیں ویڈیو دی اینڈ کریندے ہیں۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال۔ اوں وقت تک اللہ حافظ، اللہ نگہبان۔